السلام علیکم. حضرت یوسف علی نبی نا کی واری قرآن مجید کی سورہ یوسف تا اللہ نا فضل بیان توبیری امسو مہا کی واری سی بو احسن القصص خواہد کی پھبا اہین بواری نیہائی دن ننگ سنگ بیری قرآن کریم تا اہین بواری نیہائی بی رکھ لیبا سی کی مرم کھنگ بسو سلمان ایکوی کی اتھونی امسو اسو پھجک ربا پھکر بواری اما اللہ نا قرآن دل لیری با سی بو تیجن دبا پاتا بہائی بسے ایکوی کی اچو با اران بوئی کنی ویڈیو اسی دا حضرت یوسف کی پنسی دا مدین کھر تھم جبا کا لوئینا محاک پن نیل دریا کی میائی دا کری کی دفن تو کی امسوں چہی چامری متنگ دا کنا کی حکم دا کی حضرت موسیٰ نا محاک پو اموک پھکتونا کدائی دا پورا گا حن نا دفن تو کی مدو تھم جری حضرت یوسف علیہ السلام بو اللہ نے فجنا پریکھا لو کی امسو محاک صبر تو دنا پریکھا دو دا مائی پاکی مدو دا کی محاک پو اللہ نے میشر کی ننگتاو سیم کی بنی چہی کیا متنگ دا چینگ چاک وانر وقت انجا دا مدو لو بکی دا مک حضرت یوسف کی مما تینا دا مچن مناو سنگ میشر دا لاکی با متم دا ماگی اپو پا مناو بنیامین پو دنا لاک دا با یاروی ہندک حلق پا تنجا دا دی ہے کی مو دا کی بنیامین پودنا لاکپ متم دا پاجن دن تمہی ادوگا بنیامین دا مہاکنانو ہائے بسے ہائیوکی بنیامین بو پاجن کرب تنگ دا حضرت یعقوب نا چیتھی اما اجی جمی شیخ نتر حضرت یوسف تے ارکھی مدو پارو بدا حضرت یوسف کی تھموئے مچن مچن تاکی نوسی کی کپ کی ادو تکی ہائی کی بنی مچن مناؤ سنگ دا ای یوسف نی نکوئی نا ای بو پیک لنگئی کوہا دا لنگ تھے کی بادو نی مسی تار با تنگ دا مچن مناؤ میام ساتھی نا نگک کی اما سنگ کوپی نا بہائی جا کی حضرت یوسف نا مکوئی بو کوپی کی ادو کا ہائی کی مسی کی کرتا سے بابا زاند پیو مسی نا ماگی مٹتا مائی دا نان بتن جاتا ماگی مٹ ادو اوگنی ادوگا ہائے ایکوئی گی ایمونگ منونگ پونمک لوئینا پورگا میسر سیدا لاکھ دبنی واپم سے تابدا میاں پا ہن یہودا نائی کی ای اسامکنا مسیح کرتا سے اببا جاند یوہنج کی مرم دی ادوگا ایسو این یوسف کی پوریت ای تیرگا بابا جاند یوسف کئینا چاکی بنی ہائی کی واپم سیدا بابا جاند یامن اواب اوئی کی نوائی کی دے نسیگی نمیت اسیدا مسیح کرتا سے ایشا کے خود نہ سن بدا تشیک نہ مہاک ہراؤ گنی یہودا نہ کرتا دو پودنا مشن دگی کنان دہ ہراؤ نہ سکی امروم دہ حضرت یوسف نہ مکوئی کی فیملی لوئی نہ پورک نہ با سگو نہ چنگ باگ چنگ نہ بگاڑی گمبا متم دگی چت نہ بی پوت سوار چنی امسو تھاکی امروم دہ یہودا نہ لمبی دہ چت دی امروم دہ حضرت یعقوب علیہ السلام دہ حضرت یوسف کی منم بھاؤ کی واپم اسی بو قرآن دس نگ سنگ لی حضرت یعقوب نا ماگی مسو مچا سنگ ہائی کی کری گمبا نہ کوئی نہ ای بو انگاو بنی حیدرآبادی مینس ہن سے مونگ چادی نگ دربتی نتر ہائیدربتی ہائی بنی وا اما نسی ای ہائی نی ہائی کی نسی دی ایگون دا ای کی ایچا یوسف کی منم لاکھی متم دو دا میام دو ہائی کی نہا کھوجک سو نگ سنگ لکھوڑ تکنی کی واری ادو یوسف نا کدائی دا کرم تو کربا دو کھنگ دی ادو گا نسی نہا یوسف یوسف ہائی دو نترائی واری اسے چہی نپو مک متنگ کی تھو دوک نی حضرت یوسف مانگ کھر بگی تنگ دا اللہ نا نبی ویرمسو حضرت یوسف کی خبر مہا کون دا کھنگن کی دی تشیگ نمک کی کورتا دو تنگ لرب تنگ دا مائی مٹ نان با متم دا ماہ کی ارم دا با مٹ اوکی مودا حضرت یعقوب نا اللہ کے شکر ادا تور گائے کی این حیدرا این اللہ بو کھنگ بکم نہ کوئی کھنگ دے مسیح کی تنگ دا حضرت یعقوب نا تہجد کی نماز دا ماہ کی مچاس کی مرال کو پی نبا اللہ تہائی جکی ماہ کی دعا دگی اللہ نا کو پی کی مکوئے دو اللہ نا کھنگ لکی نہا کی دعا کی برکت تگی کو پی ربنے مسیح کی متنگ دا حضرت یعقوب علیہ السلام نا مچا مسو امدی ہمیں یاو لئی جب پون مک پودنا مشر چت پگے سیم ساکی ماہ کی فیملی دا متم دا اپن بمیوئے ہمبترا نیتوئے ہمبترا ہمدوئے نی مکوئے کنان نترگ فلسطین لکی مشر دا تھنگ لکی لمبی دا حضرت یوسف علیہ السلام نا سامی لنبی گا کوننا یام نا تھاک وانگ نما پائے بھنگو پو ngai بھتھورکی استقبال گی امرام دا مشر کی پابلک سنگ سو لمبی گی ویتا پرینگ نائی نا لیپتنا ngai ki madu ki sakta madu ubada hazar yaqub na bachan pa yahuda ta hang ki masi bu firon ki laskar da mauda kum ki natte baba jan masi nacha ibu yusuf ki laskar ni mata madu da hazar jibril alaihi salam sulaki ma sung hazar yaqub ta hai ki yengo
ngasidi asman da su nang welcome to bagitamak parista sing su lep kibani makoi sida adugumba parista sing su yauri nahak na wana kap na lien batanjada makoi su kap kiba asum na chahini pu matungda mapa macha una dona matam kuina konra ka kap ki adugi matungda konung da pusindura mapa puma gi pampam lang da paman ki adugi oirom da machin manau taramatwa yet nom da mapa ipu amadi mama pok te bi paman ki numit aduda allah na ja yusufu phajaba phijol setuna utnaba yatang piki asumna mapa mama amadi machin manau singna respect pi boina sajda tauki matamaduda masi jaiz oiram mi asumna hajat yusuf na pikning ai mangki ba mangato mapu phaki matam aduda Mishar ki ning thawado musalman hana wikrebani amasung Mishar ki mi sing su angamba musalman wiki loina hajad Yusuf ki khandan haibadi bani Israel Mishar da laktuna hukumutawo phanki hajad Yaqub alayhis salam chahi kunmari amaka hajad Yusuf alayhis salam go Mishar da laiminra ka Allah ki nakta satki mahaki wa matungina mahakpu Philistine da poraklaga mapa mamagi nakta kafan dafan tawanki amrom da hajad Yusuf chahi chamaga kun hinglamki mahakna duniya da ki parda to kraba tungda ma bu pam jaba singna haije ki mahaku mishe da lai riba machin manau singki mahalla da dafan tawgani amaram de mishe ge public me amna ma bu ya bagi wadi kai hai ki ni makoi na hai ki mahaki hakchang ase darya ki mayai da nil darya ki mayai da phumna ba amasu mahaki kabar mubarak bu sok tuna nil turel gi sing ne chet ki bado intiar mishar da thungsan u parkat oishan asumna mahaki hakchang ase sang marmana chanba sinduk tahaptuna nil darya ki mayai da dafan tauki masigi matung da chahi chamri muk matung da hajat musa la nabiyana ki matam da bani israel sing mishar thaduktuna chat nabagi hukum allah ne piraki tanjaha da hajat yusuf ki kabar busu phuktuna pona ba hukum tauki bani masigi matung da hajat yusuf ki sinduk adubu philistine de pukhraga mapa mapu ginakta amu hanna dafan tobiki assalamu alaikum